قالوا تالله لقد علمتم ما جئنا لنفسد في الأرض وما كنا سارقين۔ کاروان والایاں گوشت کہ اللہ ءِ سوگند انت، شما شر سرپد ات کہ ما ماں اے ملک ءِ تہا پہ فساد کنگا نیاتکگ انت و ناں کہ ما دز بیتگیں۔ قالوا فما جزاؤه إن كنتم كاذبين۔ آہاں گوشت کہ دزی ءِ سزا چی انت، اگاں شما دروگبند بیت ات؟ قالوا جزاؤه من وجد في رحله فهو جزاؤه كذلك نجزي الظالمين۔ آہاں گوشت کہ آئی ءِ سزا ہمش انت کہ ہر کسی گورا کہ آپواری گندگ بیت، گڑا ہما انت آئی ءِ بدل۔ ما ہمے پیما سزا دیئیں ظالماں۔